سلام كبرات عزبتنا تيفي أبزلكم سلام كتلو ونتمنى نلومي زحزنا يوم زينات وشتاجر وطن كان غرب لكم تدلنا لنا سنكسب مدة تتصنه بأخبارنا الدم عندي نتبتا زينا إرترا رابعي عمتاوي أخيبا فتسامي بورد يونيسيف بمكتل فتسامي بورد بريزيدنت يونيسيف أمباسادر ويزرو صوفيا تسفا مريم تماريحو تقايدو دبوب سودان أمباسادر يوحانس تخلي ميكال نتقمات وجوان واون كبابيون هزباوي سمينار أكايدو إثيوبيا بسلاماون دبلوماسيون أقبابا بلا أفدق بحرين محاسة تقبرو زولات سعري أمريكا ملو بملو ترقف قبل أمباسادر أمريكا بتهاجر يليتو هندي نفاريت مجد داير هندي كاب معربايت كتما أحمد آباد دحر مبقاسا هندبت مودغا لعلي كلتا سبات كم زموتو تقليتو أمريكا وطري مس إيران الناوسخاب زخدلو زلوان قال أبالات كم أكلاي مبراك تسحب مقانا تفليتو إرترا رابعي عمتاوي أخيبا فتسامي بورد يونيسيف بمكتل فتسامي بورد بريزيدنت يونيسيف أمباسادر ويزرو صوفيا تسفا مريم تماريحو تقايدو قواميت أمباسادر إرترا بودب حبرات هاجرات ويزرو صوفيا تسفا مريم نرابعي عمتاوي أخيبا فتسامي بورد يونيسيف كم أبال نايتي بورد مكتل فتسامي بورد بريزيدنت يونيسيف كوينا نتا أخيبات مرحوم هلاوا اتودبا وقعاو مرباب حبريتو تغيسو أبتي عمتاو أخيبا فتسامي دايركتر يونيسيف كاترين راسل أب زسمعتهم مخفتي مدره اتا أخيبا أبا قداسي واني كايد من هلاو بمتكاس أما فارقنا حد عمت نعلم نودبنا لعلى كله دما نهتصانا زيت لمدب الدهون روي مسققار نازلنا غتب القليطة اتا فتسامي دايركتر يونيسيف أسعبا أبزغصلو معالتات وتسيد كلتشان عسران أربعتن استراتيجيكاوي أنفتنان بحيالو أقدستي سنداتن واناوي حبريتان كتقمقمو يخوم كتبل نخلهم أخبينياتات قليطة نسابتو الساقي أبزي حج اوان لعلي 460 مليون هتصانات أبقجتي نبرون وي كابقجتي هاربو همزلون كمون دارقا ببليون زخونو هتصانات دما أبدخنتي نبرو من اللومات حساسيبا اتي رابعي عامتاو أخيبا فتسامي بورد يونيسيف بمكتل فتسامي بورد بريزيدنت يونيسيف أمباسادر ويزرو صوفيا تسفا مريم تماريحو كساب صباح 13 سنة خكايد مخانو فتسامي بورد تود بيقلت دبوب سودان أمباسادر يوحانس تخلي ميكال نتقمات وجوان واون كبابيون هزباوي سمينار أكايدو أب ريبابليك دوب سودان زنبرو زيغاتات ودباوي عقمن حالنتهم نمحيال زعلمه نتقماتو جوبا هزباوي سمينار بأمباسادر يوحانس تخلي ميكال توهيبو أبتا خيبا حلفتي محبركم إرترا بجوبان هاجراو محبر دك أنسي إرتران أولاد هيكدف كمون وننتنا ماي بوطات وانترخيبو منبارم أتي محبركم حبيرو أمباسادر إرترا بدوب سودان يوحانس تخلي ميكال أبتي سمينار أبزهابو مغلصي أمونغو هاجراوين ودبات دلدولن تعين زمدنا مهلاو نستزرزرو مدبات بعد معي منقدن متكبار أقداس مخانو أسميرلو إذا خمزيلن كلو أمباسادر يوحانس تخلي ميكال بعسرت سنة واون كبابيان زيغاتات إرتراون هزباو سمينار أكايدو علما نايتي سمينار زيغاتات بزعبا هلو كنتات هاجراو مننتن أقداسنت مناس الأولاوي هاجرن زلوم رديت معباي منبارو تقليتسو أمو داتا تساتفتت سمينار تمساسالي سمينارات بقتصاليك ودوب مصواع أب هاجراو قديات قبو أبركتوم نمعزاز دلوات مخانمون قليتسوم إثيوبيا بسلاماون دبلوماسيون أقبابا بلا أفدق بحرين محاسة تقبرو زولات سعري أمريكا ملو بملو ترقف قبل أمباسادر أمريكا بتهاجر يليتو إثيوبيا بسلاماون دبلوماسيون من قدا بلا أفدق بحرين محاسة تقبرو زولات سعري أمريكا ملو بملو ترقف قبل أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغا شدشت سنة أبز تزرق حق على محتة قليتو تي أمباسادر نتكال زينا إثيوبيا بزهابو مغلطي تتكامنت بحري والثاني أكل كتباو استراتيجي إثيوبيان زباو وحدة مخانو بمغلط نخمنا إثيوبيا بز حزبي زلو هاجر بغلطوف زسفح كتبان عبي علاماتاتن لمعاتن زلوان تتكامنت نقدي بحري أزيا قداسيو كبل قليتو نسوا سعبو منغست أمريكا مس إمباس أمريكا بعد سبب مخان إثيوبيا بنقداون دبلوماسيون من قدتات تتكامنت بحري كتسعب نمحجاز ملو دلونت كم زلو أسميرلو بسلاماوي دبلوماسيون نقداون من قدتات محيال تتكامنت بحري قدامنا زوهاويو منغست أمريكا دما بتريز دقفويو كبل اتا أمباسادر قليتو هندي نفاريت مقد داير هندي كاب معربايت كتما أحمد آباد دحر مبقاسا
ሃንደበት ምውዳቓ ልዕሊ 200 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ። ሎሚ ሐሙስ 12 ሰነ 242 ሰባት ሒዛ ናብ ለንደን ትጓዓዝ ዝነበረት ነፋሪት ኤር ኢንድያ ካብ ምዕራባዊት ከተማ ኣህመዳባድ ድሕሪ ምብጋሳ ሒደት ደቓይቕ ኣብ ሰማይ ጸኒሓ ድሕሪ መውዳቓ ኣብ ዓለምና ኣብ ውሽጢ 10 ዓመት ዝኸፍአ ሓደጋ ኣቪዬሽን ምዃኑ ዝተገልጸ ሓደ ሰብ ጥራይ ዘሊሉ ብምውጻእ ልዕሊ 200 ሰባት ከም ዝሞቱ ሰብ መዚ ኣቪዬሽን ገሊጾም። እታ ነፋሪት ኣብ መንበሪ ኣባይቲ ብምውዳቓ ምስ ናይ ሜዲካል ኮሌጅ መሕደሪ ተምሃሮ ዝኾነ ህንጻ ኣብ ናይ ምሳሕ ሰዓታት ምግጫዋ ተሓምሽሻ ክብልቶም ሰብ መዚ ብተወሳኺ ገሊጾም። እታ ብሃንደበት ዝወደቐት ነፋሪት ናይ ህንዲ ናብ ደቡብ ርእሰ ከተማ ብሪጣንያ ናብ ዝርከብ መዓርፎ ነፈርቲ ካትዊግ ኣንፈታ ኣቕኒዓ ምንባረዮም ሰብ መዚ ኣቪዬሽን ዝገልጹ። ሓላፊ ፖሊስታ ከተማ ጂኤስ ማሊክ ንሮይተርስ ኣብ ዝሃበ ሓበሬታ ካብቲ ሓደጋ ዘጋጠመሉ ቦታ 204 ሬሳታት ከም ዝተረኽቡ ገሊጹ። ካብቲ ሓደጋ ዝደሓኑ ሰባት ከም ዝተረኽቡ ዝገልጽ ጸብጻብ ከም ዘየለን ጋዜጣ ኢንዲያን ኤክስፕረስ ድማ ኩሎም ኣብታ ነፋሪት ዝነበሩ 242 ሰባት ከም ዝሞቱ ንፖሊስ ብምጥቃስ ሓቢራ። ማሊክ እቶም ዝተረኽቡ ሬሳታት ተጓዓዝትን ኣብቲ ህንጻ ዝነበሩ በቲ ሓደጋ ዝተቐትሉ ሰባትን ከጠቓልል ከም ዝኽእል ገሊጹ። ስድራ ቤት እቶም ግዳያት መንነት ግዳያት ንምልላይ ናይ ዲኤንኤ ቅምሶ ክህቡ ተሓቲቶም ከም ዝነበሩ ጸሓፊ ጥዕና ናይቲ ግዝኣት ገሊጹ። ገለ ክፋል ኣካላት እታ ነፋሪት ኣብ ዙርያ እቲ ዝወደቐትሉ ህንጻ ፋሒሉ ከም ዝነበረን ጭራ ናይታ ነፋሪት ኣብ ልዕሊ እቲ ህንጻ ተሸኺሉ ምንባሩ ካብቲ ከባቢ ዝተወስዱ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዘዋወሩ ዝተረኣዩ ስእልታትን ቪድዮታትን ይሕብሩ። ናይ ህንዲ ማዕከን ዜና ዝኾነት CNN ኒውስ 18 እታ ነፋሪት ኣብ ልዕሊ መመገቢ ቦታ ናይቲ ብመንግስቲ ዝመሓደር መደቀሲ ተምሃሮ ቪጄ ከም ዝወደቐትን ብዙሓት ተምሃሮ ሕክምናውን መቕታላን ገሊጻ። እቶም ተሳፈርቲ 217 ዓበይቲ 11 ህጻናትን 2 ዕሸላትን ከም ዝርከበዎም ሬይተርስ ሓደ ምንጭ ብምጥቃስ ሓቢሩ። ካብዚኦም 169 ዜጋታት ህንዲ 53 ብሪጣንያውያን 7 ፖርቱጋላውያን ሓደ ካናዳዊ ከም ዝኾነ ኤር ኢንድያ ሓቢሩ። መርበብ ሓበሬታ ምክትታል ኣቪዬሽን ፍላይት ራዳር 24 እታ ነፋሪት ቦይንግ 787-8 ድሪምላይነር ዝዓይነታ ምዃናን ሓንቲ ካብተን ኣብ ኣገልግሎት ዘለዋ ዘመናውያን ናይ ገያሾ ነፈርቲ ከም ዝኾነት እውን ሓቢሩ። ኣብ 2011 ንነግዳዊ ዕላማ በረራ ጀመራ ነፈርቲ ድሪምላይነር ናይ መጀመርታ ሓደጋ ምዃኑ ጸብጻብ መርበብ ድሕነት ኣቪዬሽን ይሕብር። እታ ሎሚ ሐሙስ ዝወደቐት ነፋሪት ንፈለማ እዋን ኣብ 2013 ከም ዝበረረትን ኣብ ወርሒ ጥሪ 2014 ድማ ናብ መገዲ ኣየር ህንዲ ከም ዝተረከበትን እዩ መርበብ ሓበሬታ ምክትታል ኣቪዬሽን ፍላይት ራዳር 24 ዘረድእ። ካብዚ ኣሰቃቂ ሓደጋ ነፋሪት ራሜሽ ዝተባህለ ኣብታ ነፋሪት ኣብ ጥቓ መውፅኢ ህጹጽ ረድኤት ኣብ ዝርከብ መንበር 11A ተቐሚጡ ዝነበረ ኮይኑ ኣብ መወዳእታ ህሞት ካብታ ነፋሪት ዘሊሉ ብምውራዱ በይኑ ዘደሓነ ሰብ ክብል ማዕከን ዜና ህንዲ ቱዴይ ገሊጹ። ኣብዚ ሕጂ እዋን ዝርዝር ሓበሬታ ነረጋግጽ ኣለና፣ ተወሳኺ ሓድሽ ሓበሬታ ድማ ከነካፍል ኢና ክብል መገዲ ኣየር ህንዲ ኣብ ናይ ኤክስ ገጹ ሓቢሩ። ኣሜሪካ ወጥሪ ምስ ኢራን እናወሰኻ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ገለ ኣባላት ካብ ማእከላይ ምብራቅ ክትስሕብ ምዃና ተፈሊጡ። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ትማሊ ሩባዕ 11 ሰነ ኣብ ዝሃቦ መግለጺ ሓደገኛ ቦታ ክኸውን ስለ ዝኽእል ኣባላት ኣሜሪካ ካብ ማእከላይ ምብራቅ ይግዕዙ ከም ዘለዉ ምግላጽ ኣሜሪካ ኢራን ኒውክሌራዊ ኣጽዋር ክህልዋ ከም ዘይትፈቅድ ገሊጹ። ሮይተርስ ኣቐዲሙ ትማሊ ሩባዕ ከም ዝሓበሮ ኣሜሪካ ካብ ኤምባሲ ኢራቅ ብኸፊል ንምውጻእ ትዳሎ ከም ዘላን ኣብቲ ዞባ ብዝለዓለ ሓደጋ ጸጥታ ድማ ወተሃደራዊ ጽጋዕተኛታት ኣብ ከባቢ ማእከላይ ምብራቅ ካብ ዝርከቡ ቦታታት ክወጹ ከም ዝፍቀድን ምንጭታት ኣሜሪካን ኢራቅን ሓቢሮም። እቶም 4 ምንጭታት ኣሜሪካን 2 ናይ ኢራቅን ነቲ ውሳነ ትራምፕ ዝደፋፍኦ እንታይ ዓይነት ጸጥታዊ ሓደጋ ከም ዝኾነ ኣይገለጹን። ብሰንኪቲ ምውጻእ ክህሉ ከም ዝኽእል ዝገልጽ ጸብጻባት ድማ ዋጋ ነዳዲ ብልዕሊ 400 ከም ዝዓበየ ተገሊጹ። ሓደ በዓል ስልጣን ኣሜሪካ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ካብ ባሕሬንን ኩዌትን ቦለንታ ንኽብገሱ ፍቓድ ከም ዝሃበ ገሊጹ። ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ትማሊ ሩባዕ 11 ሰነ ምሸት ኣብ መላእ ዓለም ዝሃቦ ምኽሪ ናይ መገሻ ሓድሽ ኣቃውማ ኣሜሪካ ንምንጽብራቕ ከም ዘመሓየሸ እቲ ጸብጻብ ኣረድዩ። ብ11 ሰነ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ብሰንኪ ዝለዓለ ዞባዊ ወጥሪ ብህጹጽ ዘይኮነ ሓበሬታ ኣባላት መንግስቲ ኣሜሪካ ክወጹ ኣዚዙ ይብል እቲ ኣማኻሪ። ኣሜሪካ ንገለ ኣባላት ካብቲ ቦታ ንምውጻእ ዝወሰደት ውሳነ ኣብቲ ዞባ ዘይርግህሞት ኣብ ዘለውሉ እዋን ምቅልሑ ተገሊጹ። ትራምፕ ምስ ኢራን ኣብ ኒውክሌራዊ ስምምዕ ንምብጻሕ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ዕጹው ዝበለ ይመስል። ስለ ኣሜሪካ ድማ እስራኤል ኣብ ልዕሊ ትካላት ኒውክሌር ኢራን መጥቃዕቲ ክትገብር ምድላዋት ክትገብር ከም ጸንሐት ይሕብር ክብል እቲ ጸብጻብ ሬይተርስ ገሊጹ። ትራምፕ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ሓደገኛ ቦታ ክኸውን ስለ ዝኽእል እዮም ዝግዕዙ ዘለዉ እንታይ ከም ዝኸውን ድማ ክንርኢና ብምባል ንኽወጹ ሓበሬታ ሂብና ኣለና ክብል ገሊጹ። ትማሊ ረቡዕ ሚኒስተር ምክልኻል ኢራን ዓዚዝ ኣብ ዝሃቦ መግለጺ
ኢራን በአሜሪካ እንተተጠቂዓ ኣብቲ ዞባ ንዝርከባ መደበራት ኣሜሪካ ብምድብዳብ ሕና ክትፈድ ምዃና ገሊጹ። ኣብ ኩዌት ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ግን ትማሊ ረቡዕ ኣብ ዝሃቦ መግለጺ ኣቃውማ ሰራሕተኛታት ከም ዘይቀየረን ሙሉእ ብምሉእ ኣብ ስራሕ ከም ዘሎን ገሊጹ።